بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب ٹھیک ہوں گے۔ اللہ پاک آپ سب کو خوش رکھے، آباد رہیں۔ میں ہوں دعا زہرا اور آپ دیکھ رہے ہیں لوفر منڈا آفیشل۔ تو ویورز، آج ہم موجود ہیں، آج بھی ہم نے ولاگ بنانا ہے۔ اگر آپ لوگوں کو ہمارا ولاگ اچھا لگے تو کمنٹ میں بھی ضرور بتانا ہے اور چینل کو بھی ضرور سبسکرائب کرنا ہے۔ آگے بھیا بولیں گے۔ اپݨا ڈائیلاگ ٻول کے نا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ملک میڈیا، تساں یوٹیوب چینل ݙیکھ رہے ہو لوفر منڈا آفیشل۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کریسو۔ اے تہاکوں اے ݙسݨا نا کہ میری ٹیم دے بندے ہن۔ ایان صاحب ساݙے نال کھڑے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پر تساں تے سلام ݙے آئے ہو۔ اور جیڑھے اڳے ڈرامے اوسن، اوندے وچ ساݙا ساتھ ݙیسن شہزادی ولاگ ڈی زیڈ، جنہیں دا یوٹیوب چینل ہے، پہلے کئی دفعہ میں ݙس ڳیا۔ اور ولا اے تہاکوں ݙسیسن کہ ڈرامے کٹھے ہوسن یا میں کوڑ مریندا کھڑاں۔ جی ہاں، جی ہاں، انشاءاللہ کٹھے ہوسن۔ جی ہاں، انشاءاللہ کٹھے ہوسن۔ یکا ہݨ سارے نے کٹھے ہوسن۔ ایویں آگے ٹیم ممبر ہے اور ہنیں دے چینل تے تساں وزٹ کریسو۔ اچھا ویورز، میرے چینل دا نام ہے ایان ولاگ 786۔ اڳاں بھیا تساں۔ جنہیں دوستاں سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب کریسن۔ اے ٻہوں اچھا ویڈیو بݨیندن، ولاگنگ کریندن۔ شارٹ ویڈیو وی ہوسن، اچھا اچھا۔ شارٹ ویڈیو تے شارٹ ویڈیو، سائیکل دی اگر کوئی ون ویلنگ سکھݨ چاہے تے انہاں دے چینل تے ونڄݨ تے سائیکل دی ون ویلنگ موٹر سائیکل دی وی سکھ لیسوں انشاءاللہ۔ بائیک دی ہوسی، سائیکل دی ہوسی، انشاءاللہ تساں ماسٹر بݨ ویسو۔ میں تہاکوں ݙس ڄاݨ جہاز دی سکھ لیسی، میں ولا ݙیکھساں۔ نہ نہ، جہاز اساں کلچیاں مریسوں، اوندی ویلنگ ہوندی کائنی۔ اچھا، میں تہاکوں اے آہدا پیا جیڑھے نمبر منگدن میں کولوں کرا، میں کولوں واقعی ہے نمبر یا کائنی، تساں ݙسیسو۔ جیڑھے نمبر منگدن ہنیں کنے میری اے ریکویسٹ ہے کہ بھیا، بھئیے کوں تنگ نہ کرو تساں، میرا کوئی نمبر کائنی، اے موبائل ہے نا جیڑھا میرے کولوں خالی ہے بالکل، ٹھیک ہے نا؟ اساں صرف انہیں کوں بس ولاگنگ دی اجازت ݙتی ہے، اساں واٹس ایپ چلاوݨ دی کائنی ݙتی، کوئی ٹک ٹاک وغیرہ، کوئی ڳالھ وال کرݨ دی اجازت کائنی ساکوں، اساں بس اندوں اپݨے ماں پیو دے کٹھے بس ولاگ بݨا تے ول ویندوں، ٹھیک ہے نا؟ اے تہاݙے نال اساں گپ شپ کروں ٻیٹھے، ساکوں کیا فائدہ ہے؟ اساں اپݨا کم کریندے وے، تساں ساکوں اپݨا کم کرݨ ݙیو، ساݙے کولوں نمبر باقی نہ منگو، ٹھیک ہے نا؟ اچھا، میݙا رابطہ ہیندے نال تھیندے وے، تساں پچھدے کہ بھلے شہزادی ولاگ ڈی زیڈ تھیندے، اوندے نال نہیں تھیندا، میݙا ہیندے نال رابطہ تھیندے وے۔ میݙا نمبر نوٹ کر گھنو، 0305، جیلے مارو نمبر بند، ٹھیک ہے؟ کیوں اے تساں جو تنگ کریندے وے اتھاں کوئی سکیم چلدی بقایا ݙیکھو، میری بیٹری کائنی چارج تھیندی، ہمیشہ جلے تھیندی ہے، بس اونکوں لو کر تے ولا چارجنگ تے لاسٹ یا تاں 0305۔ میرا نمبر ہے 8171، دا میسج کرو۔ انشاءاللہ جنہیں نہیں ملیا، اوہ میسج کریسن، جنہیں نہیں ملیا، جیڑھا گھن گھن او چیٹنگ نہ کریسو، ٹھیک ہے؟